السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پئے ہو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اڄ دا موضوع اساں پیاز دی پنیری دے اتے سپرے کیتا ہاسے جڑی بوٹیاں دا، اڄ اوندا رزلٹ مینشن کریندے سے۔ آؤ ہݨ تساں کوں پیاز دی پنیری دے اتے جڑی بوٹیاں دا حربے the result ݙکھیندے سے۔ ناظرین، اے ماشاءاللہ اڄ ݙوجھا ݙینہہ ہے، اساں سپرے کیتی ہاسے ٹارگٹ دا ہربیکس جڑی بوٹیاں واسطے، جیندا کہ اچھا رزلٹ امدا پئے ماشاءاللہ۔ ݙو چار ݙینہہ دے وچ وچ تمام جڑی بوٹیاں ختم تھی ویسن۔ اور مزید ولا وی تساں کوں انشاءاللہ ایندا رزلٹ مینشن کریسوں۔ اے ݙیکھدے پئے ہوسو سئیں، تمام تر جڑی بوٹیاں ختم تھی چکین۔ اے لہسن لاتا ہاسے سئیں، لہسن دے وچ وی جڑی بوٹیاں دا سپرے کیتے سے ہربیکس دا۔ ماشاءاللہ لہسن دیاں جڑی بوٹیاں وی تمام تر صفایا تھی چکے، صرف لہسن ہی بچیا کھڑے۔ ہک ݙو ݙینہہ تک مزید ایندا جو رزلٹ ہوسے او وی سامݨے آ ویسے انشاءاللہ، او وی تمام دوستاں کوں ݙکھیسوں۔ ݙیکھدے پئے ہوسو ناظرین کہ ہربیکس دا رزلٹ بہترین امدا پئے۔ انشاءاللہ ݙو چار ݙینہہ دے وچ وچ بالکل پیاز دیاں جڑی بوٹیاں ختم تھی ویسن۔ ݙیکھدے پئے ہوسو ناظرین، اے بہترین رزلٹ ہے ماشاءاللہ، زبردست رزلٹ ہے ہربیکس ٹارگٹ دا۔ ہربیکس سپرے کیتے سے جڑی بوٹیاں دے اتے۔ ماشاءاللہ زبردست رزلٹ ہے سئیں ہربیکس دا۔ ایندی ہک ویڈیو انشاءاللہ ݙو چار ݙینہہ تک مزید ولا بݨیسوں، ولا تمام دوستیں کوں ہربیکس دے رزلٹ دی ویڈیو ولا شیئر کریسوں انشاءاللہ۔ تمام دوست ویڈیو ݙیکھسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو، ساݙے چینل نال جڑے رہ ویسو تاکہ تساں کوں نویں توں نویں معلومات حاصل تھی سڳے۔ اڄ دی ویڈیو کمپلیٹ تھی سئیں، کل ہک نویں ویڈیو نال انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے۔ تے انشاءاللہ اساݙے چینل کوں ݙیکھدے رہ ویسو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک شیئر وی کریسو چا، تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ اللہ حافظ ناظرین۔